ناظرین عوامی نیند میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کنڈیارو میں خبر دیندا ہلوں تا لاڑکاڻو واسڻ ناري کونج حليو محبت ديرو رهواسي نوجوان اڪرم سولنگي سان پيار جو پرڻو ڪري ڇڏيو جوڙي پاران تحفظ لاءِ کنڈيارو ۾ نيشنل پريس ڪلب کنڈيارو جي صاف ان اڳيان احتجاج ڪيو ويو ناري کونج پنهنجي مڙس محمد اڪرم سولنگي سان گڏ دائيندي چيو ته هن محبت ديرو جي گوٺ مريد سولنگي رهواسي نوجوان محمد اڪرم سان پسند جي شادي ڪئي آهي پيار جي پرڻي بعد منهنجا مائٽ مچرجي پيا آهن جنهن سبب سندس زندگي خطري ۾ پئجي وئي असांखे क़तल जूं धमकियूं ॾिनियूं पियूं वञनि हिननि आला इदारनि खां ऐं वसारनि खां मुतालबो कयो त खेन तहफ़ फराम कयो वञे مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com